السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل امجد خانزادہ۔ دوستو، اڄ دی جیڑھی سٹوری ہے نا، انٹرسٹنگ ہے، تساں کوں مزہ آویسے۔ دوستو، میں ہک ملݨا ہا ولاگر کوں، یوٹیوبر کوں، ولاگنگ کریندے او، تے او ہے تقریباً ڄام پور کنوں کوئی 15، 13 کلومیٹر پچھی تے مغرب والے پاسے۔ تے میݙے کنے اوندا نمبر کائنا ہا، تے میں اوندا نمبر ڳولیندیں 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 آخر میکوں نہ لبھیا۔ میں اونکوں کمنٹ وی کریندا رہ ڳیم اوندی ویڈیو دے وچ، لیکن میکوں نمبر نہ ملیا۔ ولا او کوئی نہ، کجھ لوگیں کوں جواب ݙتی کھڑا، تے ولا جنہیں کوں جواب ݙتی کھڑا، تے میں ہنیں کوں ولا میسنجر کیتے، یار میکوں ہیں بندے the number ݙیو یا ایڈریس ݙیو۔ انہیں نمبر تاں کائنی ݙتا، میکوں ایڈریس ݙتے، جے بھئی ڄام پور کنوں 13 کلومیٹر پچھی تے رہندے، اوندے ناں ہے شریف زادہ، اوندے پیج دے ناں ہے شریف زادہ۔ اوں بھائی جان کوں اساں ملݨ ویندے پیوں، تے اساں پتݨ تاں میرانی والا کراس کیتے سے، اے وی موچی والا، جھڳی والا پتݨ ہے، اے وی ݙیہدے پیو سو تساں۔ اساں اتھائیں آ تے رکے سے، اساں آکھے دوستیں نال حال حویلا ونڈ گھنوں تے انہیں کوں ݙسوں جو بھئی اساں ہک ہستی کوں ملݨ ویندے پیوں، جیندے ناں ہے میرے خیال ہے محمد ارشاد۔ تے اوندے جیڑھا یوٹیوب the channel ہے، او لکھی ودے شریف زادہ۔ اڄ ویندے پیوں، نمبر شمبر کائنی، ہتڑ بتڑ ویندے پیوں، اللہ وارث ہے، ڳولیندوں، ساݙے نال جڑے رہسو، مزہ آوسے انشاءاللہ۔ دوستو، ہݨ میں رواں دواں ہاں اپݨے سفر والے پاسے، ڄام پور والے پاسے۔ تے اتھوں دا ونڄ تے ول بذریعہ موٹر سائیکل تے ویندے پیوں، ویندوں اتھاں ڳولیندوں بندے کوں، انشاءاللہ لبھ ویسے۔ دوستو، اساں سفر کریندے کریندے کوٹلہ مغلاں آ ڳیوں، کوٹلہ مغلاں۔ میرے خیال ایں روڈ ویسے۔ بھائی جان، ڄام پور ایں روڈ ویسے۔ کوٹلہ مغلاں کنوں اساں کراس کریندے پیوں، ڄام پور دے نزدیک آ ڳیوں اساں۔ تے شام دے تھیندے پن 5۔ اڄ جمعۃ المبارک آ، تہاکوں پتہ ہوسے جو میں جمعۃ المبارک چھٹی کریندا رہنا تے ولاگنگ کریندا رہنا۔ اڄ میں ولاگ دے سلسلے دے وچ تے اپݨے او دوست تہاکوں ݙسے ولاگر کوں، شریف زادہ، اوکوں ملݨ واسطے صرف ساݙے کنے ایڈریس ہے، نہ موبائل نمبر ہے اوندا۔ بالکل ایئں دکے تے ویندے پیوں، ایڈریس ہے۔ اوں بھائی جان کوں ویندوں ڳولیندوں تے ول تہاکوں اڳوں تے ماحول ݙکھیندوں۔ اساں کوٹلہ مغلاں کراس کیتی ویندوں، شام دے 5 وڄدے پئے۔ دوستو، 1 کلومیٹر ڄام پور کنوں اساں پچھی تے کھڑے سے تے ٹائم تھی ڳئے تقریباً کوئی 6 دا، مغرب دے نیڑے تیڑے۔ ایݙوں اندھارا تھی ڳئے تے ایݙوں اساں پڄݨ والے سے اپݨے دوست کنے۔ تے بقایا ویڈیو ہو سڳدے تہاکوں سویرے ݙکھاؤں، کیونکہ اندھارا تھی ویسے تے اڄݨ اساں 13 کلومیٹر اڳی تے سفر کرݨا ہے۔ تو اساں پہے آئے سے ڄام پور شہر دے وچ انٹر تھی ڳیوں۔ اے ڄام پور دا شہر وی شروع تھیندا پئے۔ تے اساں رستہ پچھے سے، چاچا کھڑا ہے، کوں کنوں رستہ پچھے سے، اوں ساکوں ولا رستہ لاتے اساں ویندے پیوں۔ دوستو، مغرب the time تھی ڳئے، ساکوں آکھے نے تریوی والا پل اساں پچھے سے، ساکوں رستہ لاتے نے، مغرب ملدی پئی، اندھارا تھی ڳئے۔ تے اساں اوں دوست دے قریب پڄے ودے سے۔ تے تریوی والا پل اساں پچھے سے، ساکوں رستہ ایہو ݙسے نے، مغرب ملݨ والی ہے۔ السلام علیکم دوستو، میں کل تہاکوں آکھیا ہم جو بھئی میں بھائی جان کوں ملݨا ہا، ارشاد بھائی، شریف زادہ دا انہیں the page ہے، سرائیکی وسیب دے ٻہوں جیئں آکھیجے قابل ولاگر ہن۔ تے انہیں کوں میں پہلے کمنٹ کریندا رہ ڳیاں تے تہاکوں جیئں ݙسیم جو کمنٹ نہ ملے، ول میں ہک بندے کوں اے جواب ݙتی کھڑیاں۔ اے انہیں کوں جواب ݙتی کھڑیاں تے میں ہوں بندے کوں میسنجر کیتم تے انہیں میکوں ݙسیا رستہ بھئی تریوی والے پل تے ونڄ پیا، ڄام پور کنوں 13 کلومیٹر مغرب والے پاسے۔ ول اساں بھائی جان انہیں کوں ڳولیندے ڳولیندے 2 وڄے اساں خان گڑھ ڈوما اچوں نکتیوسے تے اساں انہیں کوں ڳولیندے ڳولیندے تقریباً 6:30 وڄے آن پڄے سے۔ انہیں ساݙی ٻہوں خاطر تواضع کیتی ہے، کمال مہربانی ہے بھائی جان دی۔ تے میں انہیں دا فین ہاں تے انہیں کنوں متاثر تھیاں تے اتھاؤں کر آیاں سپیشل بھائی جان ہوݨے کنے۔ تے ہاں، تے میں انہیں دے ولاگ ݙیہدا رہ وینداں، کمال دی تاریخ ݙسیندن، تے کمال دی انہیں دی سپیچ ہوندی ہے۔ تے رات آئے سے تقریباً 6:30 وڄے آن پڄے سے بھائی جان ہوݨیں کنے۔ ہݨ ویندے پیوں واپسی، بھائی جان دی مہربانی ہے۔ نہ، ویسے مہمان ہوئے، مہربانی دی کیا۔ کمال مہربانی۔ تے چوکھا عرصہ تھی ڳئے بھائی جان تہاکوں ولاگنگ کریندے؟ میں 2018 دے وچ شروع کیتا ہا۔ تے 2018 دے وچ؟ جی ہاں، 21 دے وچ مطلب مارچ اپریل آن وائرل تھیا، میں پہلی ہک میری ویڈیو آئی، او وائرل تھی۔ اچھا، 2021، اتے 3 سال سٹرگل کریندے رہ ڳئے تساں؟ جی ہاں۔ بس اے آ، ایویں سٹیندے سے، ویوز آندے کائنا ہن۔ تساں چھوڑ ہی ݙتا ہاسے۔ چھوڑ ݙتا ہاسے، دل تروڑ ویندے ہوسو۔ ہاں، 6 مہینے چھوڑ ݙتا، میں آکھیا یار ویوز آندے نہیں، پتہ ہے کرو۔ اچھا۔ لیکن ولا او شوق تھی ڳیا، بس اپلوڈ کریندے رہ ڳئے ہیں تو۔ ماشاءاللہ، ہݨ تاں سئیں ݙیکھو تہاݙے اساں شیدائی ہیسے، اساں اتھوں کر آئے سے سپیشل، نمبر نہیں جو ملیا، ولا وی ڳولے سے، اساں آکھے سے بھائی جان کوں ملݨا لازمی ہے۔ بس ہݨ او وائرل تھی ڳیا نا۔ جی ہاں، جی ہاں، بہترین ہے۔ تے نمبر 2، بھائی جان ہوݨی خود کل تیاری کیتی کھڑے ہن اݙیں خان گڑھ ڈوما آوݨ دی، جو بے اݙیں میں خود ولاگنگ کرݨی ہے، تے اساں انہیں دے مہمان آ ڳئے سے، قدرتی بݨ ڳئے سے۔ تے اے اڄ بھائی جان ہوݨی ساݙے کنے اتھیں گر خان گڑھ ڈوما دے وچ آندے پن۔ انشاءاللہ۔ تے سرکی آلا اے ولاگ بݨیسن، سرکی آلے علاقے دا، خان گڑھ ڈومے دا بݨیسن۔ پہلے سیت پور وی بھائی جان ہوݨی ولاگ بݨا چکے ہن۔ جی۔ تے اڄ آندے پن، ساݙے مہمان بݨدے پن اݙیں کر خان گڑھ ڈوما دے وچ۔ تے تساں انہیں کوں ݙیکھسو، انہیں دے چینل پیج دا ناں ہے وے شریف زادہ۔ یوٹیوب انہیں the channel وی ہے، ایہہ نا؟ جی، جی، جی۔ شریف زادے دا نا؟ جی، شریف۔ شریف زادہ انہیں دا یوٹیوب چینل وی ہے تے شریف زادہ انہیں the page ہے وے۔ ہک دفعہ ݙیکھو تہاکوں چس آوسے۔ بھائی جان، او اساں جیڑھا میکوں او پیج بݨا ݙتے وے۔ جی ہاں، اوندا ناں ݙسا۔ ہاں، ہݨ۔ اے بھائی جان امجد خان، ہاں۔ اے اپݨا سیت پور کنے ہن۔ انہاں the page ہے امجد خان زادہ۔ اے نواں نواں اپݨا کم سٹارٹ کیتی ودن، انہاں کوں سپورٹ کریسو، جتنے وی میݙے مطلب ݙیکھݨ والے دوست ہن، او انہاں کوں فل سپورٹ کریسو، پیج کوں فالو لائک ضرور کریسو۔ امجد خان زادہ۔ بھائی جان، تساں پارٹ ٹائم کیا کریندے وے؟ پارٹ ٹائم میری جاب ہے، گورنمنٹ جاب ہے ٹیچنگ دی۔ ماشاءاللہ، اچھا۔ فرسٹ ٹائم اتھاں ہوندا، پچھے بعد اتنا ٹائم ہی کوئی نہیں بچدا، باقی اتوار والا ݙینہوار ہوندے، او پچھے ولاگنگ وغیرہ۔ یعنی کہ ہک ݙینہوار تساں ایہو کیتی کھڑو ولاگنگ دی؟ جی، جی۔ بقایا تساں گورنمنٹ دے جیئں کہ مطلب جاب، جاب دے۔ جی۔ اچھا، چوکھا عرصہ تھی ڳئے جاب کریندے؟ میں 2012 دے وچ جاب تھئی ہے، ہݨ تقریباً 12 سال تھی ڳئے۔ پرماننٹ تھی ڳیو؟ جی ہاں، پرماننٹ تھی ڳئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بھائی جان ہوݨی ٻہوں خدمت کیتی ہے ساݙی۔ تے دل کنوں آیا سے اساں، انہیں ٻہوں قابل بندن ماشاءاللہ۔ تے ٹیچر we ہن۔ تے اے ساݙی سفارش وی کیتی کھڑن، امجد خان زادہ۔ جی ہاں، بھائی کوں ضرور سپورٹ کرݨا ہے۔ امجد خان زادہ اساں نواں پیج بݨائے سے، بھائی جان ہوݨی بݨا ݙتے نے ساکوں پیج۔ تے ساکوں سپورٹ کریسو۔ تے بھائی جان، اساں تہاݙی انتظار کریندے پیوں خان گڑھ ڈوما دے وچ۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، ساکوں اجازت۔ کمال مہربانی، کمال مہربانی، کمال مہربانی۔